هجي ڪه ڪهڙو هن جو مسئلو هجي. هاڻي سائين اليڪشن لڳا پيا هجن. هاڻي هن مڙس جي چوڻ تي راڄ ووٽ ڏيندا هجن. پنهنجي گهر کي نه پالي سگهندو هجي ۽ هليو هجي مڙس هاڻي ٻين کي ووٽ ڏيارڻ. اڄ رڳو ايندو هجي ته خبرون ڏيندي هجان. هتي گهر ۾ مسئلا لڳا پيا هجن، نه اٽو هجي، نه کنڊ هجي، نه گيهه جي ڪا ذري هجي، سڄي رات بک تي ويٺي هجان. خبر نه هجي ته هي سج اڀريو هجي، اڃا نه پهتو هجي. هن کي سمجهه نه ايندي هجي ته ماڻهو وڃي ته پنهنجا ٻار ٻچا ڪنهن جي حوالي ڇڏي وڃي. رڳو هن جا مسئلا، رڳو هن جا مسئلا. اهڙي پريشاني هجي رات کان وٺي ڪي سا ڳالهه ڪرهون. نه مٽ ۾ ڪو پاڻي جو ذرو هجي، نه هن گگهي ۾ هجي. سڄي رات هنڙي جيڪا هجي سڪي گئي هجي. اڄ رڳو ايندو هجي. اڄ جيڪو هجي هن کي سڏي ويندي هجان ته منهنجو نالو به راڌا نه هجي. ڄنڊا پٽي گلولي نه بڻايان ڪي مون کي به ڪٿ ڪونه مڃي. هي هڪ لت لکنا سکل ڪري لهو. غريب ماڻهو پنهنجي آزار ۾ لڳو پيو هجي، اٽي جي لاء حاجرت هجي، هي مڙس وري ٻين جي ورڪ ڪري انهن کي ووٽ ڏياريندو هجي، ڳائيندو هجي، وڄائيندو هجي، هه پاڙي وارن جي چوڻ تي ويندو هجي، جهڙو اسان جي گهر ۾ اهي ماني پڄائيندا هجن. رڳو ايندو هجي ته خبرون ڏيندي هجانس. نالي الک جي ٻيڙو تار منهنجو آهيان نندر نماڻي آهيان راڌل. هيڏي گهر جي ٽپيو هجي نه ڪي گهٽ نه ڪندي هجان. گهر هي منهنجو گهر هجي. ڇا جو تنهنجو گهر هجي هلندو هجي اليڪشن جي پٺان. هڪ جيڪو هجي ته ڳڻتي هجي ڪه گهر جي ڪه گهر ۾ جناني اڪيلي ويٺي هجي. ڪل موڪلائي ته ويو هجان توکان. هي هڪ موڪلائي گيو هجي ڪه چيو هجي ڪه رات گهر نه ايندو هجان. پوء دير ٿي وئي هجي پوء نه ڇڏيو هجن نه. ها ها نه ڇڏيو هجي توسان وڏو قرب ڪندا هجن توسان وڏو محبت هجي هنن جي سر ويندو هجي هين. هاڻي کوليندي هجان. اڄ گهر نه ٽپڻ ڏيندي هجان، اتي سزا ۾ بيهندو هجي. اها ڪهڙي سزا، سڄي رات وڃي هت ڄاڙي هنئي هجي ماڻهن سان. ڪنهن توکي چيو هجي ته ڄاڙي هڻندو هجي. پوء ماڻهو به سو ڳالهيون ڪرن، پاڙي جا ماڻهو وٺڻ آيا هجن ها ته هلندو هجي. نه نه اسان سان جڏهن مسئلا ٿيندا هجن، ڪنهن بک، بدحالي، بيروزگاري، گهر ۾ بکون لڳيون پيون هجن، ڪڏهن ڪنهن توکان پڇيو هجي ڪي ادا رامڻ ٻڌائيندو هجي تو اڄ کاڌي هجي ڪه نه کاڌي هجي. هاڻ پاڙي جو ماڻهو چڱو سمجهي اچي ان کي جواب ڏئي ڇڏان. ها ها جواب هن دور ۾ جواب ڀلو هجي ها. چڱو هاڻي ڀلا ڇڏ ڪاوڙ کي صبح صبح سان ماڻهو. گهر ۾ ڀلي ايندو هجي پر اڄ توسان مان هڪ هڪاڻي ضرور ڪران. هاء راڌل صبح سان تيار ٿي ويٺي هجي نوان ڪپڙا وپڙا پائي ته رامو سان جهيڙو ڪرڻو هجي. نه نه جهيڙي جي ڪا ڳالهه نه هجي ڇا چيو هجي ڪي راڌل مان شام جو بس سج لهڻ کان اڳي گهر پڄي وڃان ها. مان به ته. هي ته سڄي رات گذري گئي هجي ورندي هي سج چڙهيو هجي ڪانء جي اک نڪري چري تون. هاڻ رمڻ پختو هجي گهر ۾. چري تون مرد ماڻهو هجين گهر ۾ ويٺي هجين ڪهڙي توکي تنهنجي هڪل اهڙي هجي جو پاڙي جا. بس هاڻي بس اها چپل منهنجي مٿان نه هڻندو هجين مرد ماڻهو هجان. ها ها ڇو. هونء هر ڳالهه ۾ مان جناني هجان هاڻي وري جنهن ۾ پنهنجو مسئلو ٿئي راڌل تون مرد ماڻهو هجين تنهنجي هڪل هجي هين. اڄ ڀلا نوان وڳا، هار، سينگار، خير ته هجي، ڀڳوان خير ڪري، ڪنهن کي ائين قتلام ڪرڻ جو خيال هجي. اها اها فضيلت ڳالهائين. ڇو؟ نه نه اها فضيلت ڳالهائين. ان ۾ فضيلت جي ڪهڙي ڳالهه هجي؟ نه نه اڄ وري اهو تون فضيلت ڳالهائين. ڇو ڇا ٿيو هجي؟ ڪنهن کي قتلام ڪندي هجان اهو ڄٽن وارو لفظ کڻي ڪڍو هجي. اهو اهو ڄٽ اهو ڪئي هجي واهه واهه ڪئي هجي ته اڄ ايڏو تيار ٿي معنيٰ. ماڻهو پنهنجي گهر ۾ تيار نه ٿيندو هجي. بس رامڻ گيو هجي ته هاڻي چوندي هجان ته رامڻ منهنجو هليو گيو هجي. هاڻي مٿ ۾ مٺي وجهي ويهي رهندي هجان. مان وڃي موٽيو هجان ڪهڙو اصل مان يڪو ويو هجان جو تون اصل ڏک ۾. اڄ خير ته هجي نه اهو سوير ئي تيار ٿي چيندي هجي ايندو هجي ته بس ڏسندو هجي. ها جو ڏٺو ته واهه واهه معنيٰ ها صحيح گهر ۾ هاڻي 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 ٺهيو هاڻي هاڻي اها جيڪا هجي نه اها نه ڪندو هجي چاپلوسي. هل هاڻي اهو تو جيڪا آلن ڪکن کي جيڪا باهه ڏئي ڇڏي هجي ايندي ئي اها. ڪهڙي توکي باهه لڳي هجي. آلي ڪک کي جهڙي باهه ڏئي. لڳي هجي ڪٿان سڙيو هجي ڏيکاريندو هجي ڪٿي ڪو ڏنڀ لڳو. لفظن مان لڳن جيڪو لفظ. لفظن مان ۽ هي جيڪا تون تير وانگر لفظ ڳالهائين اهي نظر نه ايندا هجن. چڱو هاڻي ايندي هجي سلام دعا ڪندا هجون پوء تنهنجي مرضي. ڪندو سلام مان پاڻ اٿان پاڻهي ڪران. ها. ها. جنهي ڏاند نه ٻج تنهي تنهنجو آسرو. جنهي ڏاند نه ٻج تنهي تنهنجو آسرو. اول ڏينهن انهن کي پوء اڀارين سج. سڀني ڏسندڙن کي فقير رامڻ باگڙي جي طرفان ۽. راڌا جي طرفان ڀليڪار هجي نمستي هجي. سال جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو. هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ هينئر جيڪڏهن رات مون کي به دير ٿئي وئي هجي، سنگت ساٿ چيو دادا رامڻ، ٻه ٽي توهان جا به گهر هجن، باگڙي برادري هجي، پنهنجي جنانيء کي سمجهائيندو هجين، سڀاڻي اليڪشن لڳي پئي هجي، سو اهي ووٽ اصل ضروري ڏيندا هجو. ها ها ضروري ڏيندا هجو. پهرين اسان جو حال ڏٺو هجي. اها ته ڳالهه ڪندو هجان دنيا کي ڪندو هجان جي سياسي ڳالهه ڪري رکي. سو ان کي چيو هجي ته ادا هلندو هجي پنهنجا برادري وارا به هجن ٻين کي به توکي به يار چڱن کي هاڻي ماڻهن ۾ اهو نه رهيو جي ماڻهو ڏيندا هجن کتو جباب. اهڙا حال هجن ته پوء جباب نه ڏيندا هجن باقي ڇا ڪندا هجن. ها چوندي پوء مون به چيو هجي ادا ڳالهه صحيح هجي هاڻ ڪري حال تان اهڙو ڇڏو هجي، پوء مون به وري انهيء جي ڪري هيل مون کي به سڀني چيو برادري ابا تون به بيهندو هجين جيڪو چڙهي جيڪو چڙهي اهو رڳو پنهنجي ڪري. ها صحيح باقي عوام ري ته ڪير ڏسندو ئي نه هجي. ها صحيح امير ماڻهو کي پرواهه نه هجي مري ته غريب گيو هجي. ها صحيح چوندي هجي اڳيان به اتي به ماڻهو ائين چون. ماڻهو مسئلو ڪهڙو کنيو بيٺا آهن. اسان جو هي 5 سال ۾ نالي ڪا ٺهي هجي، اسان جي گهرن جي اڳيان پاڻي ڪيڏو بيٺو هجي، اسان کي هڪڙو ڪو نلڪو ڏنو هجيو اها يا ته هجي. سڀ پنهنجي جڳهه تي هجي، هاڻي ته جيڪو کائيندو هجي ماڻهو اهو به ماڻهو کان کسجي گيو هجي. نلڪا، ناليون، پاڻي اهو ته پنهنجي جڳهه تي هجي. هاڻي جيئڻ جو جيڪو اناج هجي اهو به وڃي آسمان تي پهتو هجي. هيء ننڍي اليڪشن هجي نه مڪان هي انهي جون ڳالهيون هجن. هوء وري وڏي ته ننڍي وارا وري ساڪڙا ڦاڙا ماريندا هجن. چيئرمين ڪونسلر اهي جيڪي ٿيندا هجن چري اهي. ڪونه ڪونه اهي به ڪونه ٻارين. ها؟ پنهنجي ٻاريو ته پاڻ کائو ٻئي جو آسرو نه ڪري ماڻهو. پوء اهو ئي ته چوندا هجن ته هاڻي هر ڳوٺ مان اهي ادا نوان ساماڻا هجن ڇورا اهي فارم ڀرائي بيهي رهيا هجن. ها. هاڻي انهن ڪنهن کي هٿ کڻائڻو هجي رات ٻن کي هٿ کڻائڻو هجي. پوء ماڻهن ڪهڙو جواب ڏنو هجي ڪهڙو ٻوٿ کڻي ويا هجو. هٿ کڻڻ لاء رات گذري وئي هجي پر نه کنيو 12 بجي پئي پوري ٿئي انهن جي ورڪ. پوء هڪ تون وري ڇا ڪيو هجي؟ مون ڄاڙي تي گهڻي هٿ مون چيو ادا مون کي چيو ته مان ٻئي هٿ کڻندو هجان مٿي چون تنهنجا هٿ ڪم جو پوء نه توکي هجي. ماڻهن سڏي ڏنو هجي ڪو ڦٿل ڪو ٽماٽو ڪو پٽاٽو ڪو واڱڻ اهو نه لڳو هجي توکي. پنجن ڇهن چيو هجي. دادا تون پنهنجو پاڻ کي ڏس اهڙو پٽڪو ٻڌي هليو هجي يار بس اسان اهو هيڙن جي پٺان ها تون هليو هجين تنهنجو ڪهڙو ڪم تون به انهن جو هو ڪرين ڇا پنهنجو گهر سنڀال پنهنجو گهر سنڀال پوء مون چيو هجي ادا پاڙي جي ڳالهه هجي ضرور پاڙي جو جيڪو چڱو هجي ان جو به خيال ڪرڻ کپندو هجي انهن جو ته کپندو هجي انهن جو به فرض هجي ته اسان جو به خيال ڪندا هجن نه. ها ها اها ڳالهه. يار ڳوٺ ڪو اسان تي هجي. نه نه چڱي چڱي جي عزت ڪري ڀا چڱي چڱي کي به کپندو هجي ته ماڻهو ماڻهو چون ڀا مينهن وسي اسان جو پاڻي ڌو گهر ۾. هيل تائين ڪو چڱو لڙي نه آيو هجي ته تهان ڇا ٿيو هجي. اهو به ڳالهه ڪرون پريان ڪو ڪلام هلايون ڀلا زماني ۾ رڳو هينئر ڳالهه اها ئي اليڪشن. اهو ڪلام ڀلي هلائيندو هجي پر انهي تي مان توسان ضرور ڳالهايان. پر اڄ تون هار سينگار ڪري اڄ اهو ڪهڙو سلسلو قتلام وارو رکيو هاء هجئي. هل هاڻي. ها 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 ڪاڏي هلندو هجان؟ ها گانو هلائيندو هجي. گانو هلائيندو هجان ائين چوندو هجي تون به جھڙ ورڪ ڪندي هجين. ناظرين ٻيٺي هجي گانو هلائيندو هجي. ها ها هڪ ناظرين ڪلام هلائي ڇڏون اڄ ته معنيٰ ڀٽائي سائين جي وائي هلائي ڇڏون رات اتي به مون وڏيون سيرو سائرون هي هو ڪيون هجن سمجهايو هجي پگهار ملي هجي هن کي. پگهار به اها ڳالهه ڪئي ته هجي توسان. ته گهر رپيو به هينئر وڌو هجي انهن سان ته هي رکندو هجي. ڀلي بک ڀرم جي سل نه وڃي سان. رڳو اهو سان وڃائي وڃائي هاڻ ته اسان پاڻ ئي نه رهيا هجون. سو علڻ فقير جو آواز هجي ٻولي منهنجي ٻانڀڻياڻي الا ناهيان خان کٽياڻي. اهو ڏسندا هجو ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمستي هجي سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ اهو هي جيڪي ڏينهن هجن ۽ اڄ جيڪو فيس بڪ جي ڳالهه هن کان وسري وئي هجي راڌل اڄ ته هي پنهنجي تياري تياري ۾ ٿيو صفا ٽماٽي جھڙي مان بيٺي چڙ هجي. ۾ چڙ ۾ هجان. چڙ ۾ تيار ٿجي اڄ صفا لڳي ته ڪه جھڙو هي ٻه ٽن قسمن جي ٽماٽي جھڙي تيار ٿي بيهي رهي ها هجي. پوء سو توکي اهو به نه لڳو هجي. نه نه مون ته. تنهنجي اک ۾ جهڙو ڪنڊو. نه نه مون ته چيو ته اڄ رات ها اچڻ سر ته بس ائين منهنجي سينگار تي نظر هنئي هجي. ها مون چيو اڄ رات لاء خدا پيو خير ڪري اڄ اهڙا هار سينگار خير ته هجي. هلو هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان؟ علي اڪبر پيو ڳالهايان دائود پوٽ روڊ نواب ولي محمد کان. ادا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو بهارون. الله جا ڪرم آهن توهان خوش آهيو سڀ خير آهي طبيعت صحيح آهي. دعا دعا فرسٽ ڪلاس هجون توهان ٺيڪ هجو اڄ ڪيئن اٿي اٿي صبح کان فونڙي ملائي هجي دائود پٽ هيڏي عرصي کان. نه توهان کي مان ته وري هليو ويو هوس پنهنجي نوڪري تي ڊيوٽي تي پوء وري هينئر آيو آهيان ته توهان جو پروگرام هلي پيو ته مون چيو عزيزن کي به ياد ڪيان توهان کي به ياد ڪيان عزيز خوش آهي. ها اها به خوش لڳي پئي هجي. توهان ڪيئن هجو ادا خوش هجو چاڪ چڱا ڀلا هجو. ها سڀ کيل لڳو پيو الله پاڪ جا ڪرم آهن اسان کي گانو هڪڙو ٻڌرايو ماسٽر منظور جو. ماسٽر منظور ها ضرور ضرور ٻڌايون پر تنهنجي ڪٿي ايڏي ڪڏي ڪٿي ڪيستائين نوڪري هجئي. منهنجي نوڪري آهي نوري آباد ۾. اتي هجي مون وري سمجهيو ڪو ٻئي پاسي هن ٻئي صوبي ڏي هجي تنهنجي. نه نه اتي سنڌ ۾ ئي آهيان نوري آباد ۾ ئي. پوء اتي نوري آباد ۾ ته اهي سڀ اسان کي ڏسن يا ڪارخاني ۾ سڀ ٻه ٽي اسان جا ڏيڪرا پنهنجا به هجن انهي ۾ ڪم ڪار ڪرن. مان جڏهن گهر ايندو آهيان نه پروگرام توهان جو وڏي شوق سان ڏسندو آهيان. ها ها نه نه ٻاهر جٿي وڃي موبلائل ۾ فيس بڪ تي به هاڻي اسان هجون. ها اسان اهي ساڳا ئي ساڳا بيٺا هجون. جي جي سلام پوري ٽيم کي توهان کي ڏيان پيو. ها وعليڪم سلام نباب ولي محمد ۾ سڀن کي سلام ڏئي ڇڏيندو هجين نباب ولي محمد به اهڙو ڀلو شهر هجي شهر ته جهڙو به هجي پر ان جي روڊ جي رونق اتي بهه جو واپار وڏو ٿئي هوٽلن جا سينگار اهڙا وڃي بهاري پاڻ جو بصر ڪيا هجن پاسي ۾ ها وڏو معنيٰ سگل هجي سگل لڳو پيو هڪڙي فون ڪال هجي وري هلو السلام عليڪم ادا وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا ادا علي گل ڀٽي پيو ڳالهايان دادا خوش آهيو ادي ها ها اها به خوش هجي تان ٺيڪ هجو تان ڪيئن هجو خوش چاڪ چڱا ڀلا الحمدلله اڄ صفا ادي راڌا قابو نٿي اچي اڄ ڇا مسئلو آ اڄ ادي راڌا ڇو غصي ۾ آ ابا ڪلهه چيو هجن اليڪشن لڳي پئي هجي سڀاڻي پاڻ ڏٺو هجي دوستن وزن رکيو هجي ته يار رامڻ تون هلندو هجين ٻه ٽي تان جا برادري. ادا اهو اهو ته ٺيڪ آ ادي کي ناراض نه ڪر مهانگائي ايڏي چوٽ چڙهي وئي آهي ۽ جيڪا بوتل تيل جي وٺندو هوم 230 رپئي جي اها هينئر 530 رپئي جي آئي آ. يار اهي صبح سان ويهي سورن جون ڳالهيون ڪيون ته پوء ته سڄو ڏينهن هن تان کٽ تان اٿي نه سگهون. گيهه 620 رپيا ڪلو ٿي ويو آهي. ها يار ها وري وري ٻڌو اٽي به مهانگو ٿي ويو هجي. هاڻي ته صفا چڙهي ويو هجي. پهرين تاريخ وري 5 رپيا مٿي چڙهندو. بس پيو اهو جهان هلو روسون به کاسون به بس جهان هجي ها هزار رپئي ۾ ٿئي ته به ڀائو پاڻ کائيندا هجون ٻيو ڇا ڪندا هجون. هن جي ٻڌون ها ادا. ادا رامو. جي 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 ادا. هليو گيو هجي. ها الائي ڇا. هاڻي مون کي تون جواب ڏيندو هج. ها ها ڇا جو؟ هي جيڪو هي ننڍي اليڪشن چوين نه. ها ها مڪاني هي جيڪو چونڊون. ڪائونسلر ان کان پوء هي ناظم. چيئرمين چيئرمين. ناظم وارو هاڻ ختم. اهو وري ها اهو وري اهو ٻئي دور ۾ هجي هاڻي وري چيئرمين. اڇا هاڻ وري چيئرمين. اهي حڪومتون مٽجن نه پوء اهي وري انهن کي ٻيا نالا ڏين. چيئرمين جو ڪم ڪهڙو هجي؟ چيئرمين جيڪو ميونسپل ڪميٽي جيڪا هجي پنهنجي علائقي جي نه انهي جو چيئرمين هجي چڱو مڙس هجي. ڪائونسلر جو ڪم ڪهڙو هجي؟ ڪائونسلر وري هجي جيڪي ماڻهن سان ميل جول ڪري ماڻهن ڏي وڃي ووٽ وٺي انهن جا ڪم ڪرائي ڏي ڪنهن جون ناليون نه. اهو اهو ڪم واري جيڪا ڳالهه هجي نه ان تي مان ڳالهايان. چيئرمين جو به ڪم هجي ماڻهن ۾ نلڪا ورهائڻ ٻيون شيون ماڻهن جي علائقي جا روڊ رستا صفائي جو نظام اهو. ها بس هاڻي بس رومال ۾ وڙ مٽ ۾ رکي ڇڏيندو هجي ان ڳالهه کي. فون ڪال فون فون ڪال هجي هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا؟ شوڪت بروهي ميرپور خاص. ادا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو. خير خيريت بجا لک سان توهان ٻڌايو خوش آهيو ادي راڌا خوش آ. ها ها خير خير لڳو پيو هجي توهان ٺيڪ هجو. خير خير الله بجا لک سان اها خبر ووٽ جا هلن ٿا سلسلا نه ڪيو ٿا سائين. ووٽ بس هاڻ سڀاڻي ووٽ ڏيڻ جو جيڪو پنج ضلع هجن ان ۾ پوء هاڻي باقي اڃا علائقا رهيل هجن ضلع پوء هاڻي سڀاڻي توهان ڏي به هجي نه ميرپور ۾ به. جي جي بلڪل آهن اسان سڀاڻي اسان جو گهر ڳوٺ ۾ آهي وڏو پولنگ آهي اسان جو بشام بروهي جو ڳوٺ آهي وڏو پولنگ آهي اتي. وڏو پولنگ آهي ها نه. ووٽ ڀلي ڏيندا هجو ڀائو پر هاڻي انهن سان به ڳالهائي ٻولهائيندا هجو. اسين گهڻي ئي ٿا ڳالهايون پر اسان تي دٻاء ٿو اچي وڃي پوء ته اسان کي ووٽ ڏيڻو ٿو پئي. ها ها دٻاء ڪهڙو پر ماڻهو وڃي اندر پنهنجي دل سان هڻ ٺپو. ها پر پوء به ڪم ته اڳيان ٿيندو هجي نه. ودا. ادا ادا ٺپو ته هڻندا آهيون ڏيندا آهيون ووٽ ڏيندا بلڪل اسان جو حق آهي ڏيڻ. ها ها حق ته اسان کي به ته ڪجهه خدمت ڪن اسان کي خدمت ڪندا ئي ڪونه ووٽ وٺ هڻ مگر سائين. بس اهو مسئلو ته پوء اها رڙ ته هن واري ان تي ڪهاڻي ڳالهه ضرور ڪرون پر اهو راڌل سان به انهي تي ڳالهائيندو هجان. جي ٻڌندو هجي. ها. اها نلڪن جي جيڪا ڳالهه ڪئي هجي اڳي آيا هجن. ها. اسان کي ٻه نلڪا منظور ڪري ڏئي ويا هجن. ها ها. نلڪو ته ٺهيو ٺلهو گن به اسان جي در تي ڪونه لڳو هجي. ها ها اهو اهو ڇا ڀلا هاڻي هتي هاڻي تون گيتون ڏي ها ڏوڪڙ ورتا هجن سا هنن کان نه نه ڏوڪڙ تون پاڻ ڏس منهنجا نه نه پوء هي سچ ڳالهائڻ وارو ماڻهو اڄ ڳالهائيندو نه هجي او سچ ها هاڻي ڪهڙو ويهي چئون هن جو نالو کان چوندو هجي ادا هاڻي ٻيو ته ٺهيو تو ايترو به نه ڪيو سڀاڻي اليڪشن لڳي پئي هجي منهنجي ان ڏينهن تي به تو نه رکي هجي. بابا هي ڳالهه منهنجي ٻڌندو هجي ڀلي ووٽ ڏيندو هجي مان ته ووٽ ئي نه ڏيان. نه نه ووٽ ڏيندي هجي نه بابا نه مان ڪنهن کي به ووٽ نه ڏيندي هجان اهو فيصلو ڪري ڇڏيو هجي مون. هي ووٽ ڏيڻو هجي صبح جو. ووٽ نه ڏيندي هجان. ها ها صبح جو ووٽ ڏيڻو هجي. ڇو ووٽ ڏيڻو هجي ڪهڙو اسان کي هتي کارائيندا هجن ووٽ ڏيندي هجان. نه نه هلندو هجي ته ڏنڊو کڻي مغز نه ڦاڙي وجهندي هجان. وري منهنجو ڇو ڦاڙ. ٻيو جيڪو ووٽ مون کي چوي نه ان سان مان گهٽ نه ڪندي هجان. تون پا جيڪا توکي دل چاهي ان نشان تي هڻندي هجين. منهنجو دل ئي نه چوي ته مان انهن کي ڏيندي هجان. هل مون کي سمجهي تون ڏئي ڇڏيندي هجين. ها ها اهي سمجهي جو گڊا هجن ڪي ڌاڙي وال هجن جيڪو ڪمائن اهو اسان غريب ماڻهن جو پاڻ کائن پنهنجو گهر ڀريندا هجن مان اهڙا ووٽ نه ڏيندي هجان. هينئر ڪلام هجي هڪڙو هاڻي دنياداريء جي به ڪندا هجو هاڻي رڳو ويو. ڀلي ڀلي تون دنيا کي منهن ڏيندو هج ڪلام هلائيندو هج سڀ ڪندو هج. پر منهنجو نعرو اهو هجي ته مان ووٽ نه ڏيندي هجان. ووٽ ووٽ ڏيڻو هجي اهو حق هجي اها امانت هجي. اها امانت هجي اگهن وٽ جيڪا اسان جو حق هجي اهو. ته ڀلا هر ماڻهو تون به انهن وانگي ٿيندي هجي ڇا هاڻي لف جي وري وهندا هجن. اسان به انهن جهڙا ٿيندا هجون هاڻي. ماسٽر منظور جو ڪلام هجي سو ڏاڍو سهڻو ڪلام هجو ڏٺو توکي ڪئي بسم الله سو ادي به فرمائش ڪئي هجي. ۽ جن جن به اها فرمائش ڪئي هجي انهن سڀني جي نانء هجي اهو ڪلام ڏسندا هجو ان کان پوء اسان واپس اچون ته اڃا توهان سان ڪچهريون ڪيون. ابا ڪري سڏيندا هجون يار ڪري سڏيندا هجون چئو هجيس صبح صبح سان گهر اچڻ نه ڏيندي هجي مونکي فون ڪرو ڪون ڪرو ڪهڙو هجي فون تي چئو چئو هجيس نه نه ڪهڙو هجي اهو ڪهڙو هجي ها ها سائين چيو هجيس ڪو مس ڪهڙو هجي اهو چڱو مڙس ڪهڙو هجي بس مڙي پوء هاڻي خبر نه هجيو هاڻي جيئن توهان جلوسن ۾ وڃو ته جيئن ماڻهو چون پوء هاڻي انهن کي ڏسي اهي وڊيا ايڏا هلا هجن انهن تي فيس بڪن تي ٽي وين تي ايڏا پوء هاڻي هر ماڻهو مائي مرد چون اهو ڪهڙو هجي جنهن کي ووٽ ڏبو هن کي چئو هجي تون بس ڪندي هجي اهو مونکي اهو دامان نه ڏيندو هجي ڪهڙو هجي سائين ڪو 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 مس تان هن جي ڳالهه کس اهي گهر ۾ مون سان به ائين ڏينهن ۾ سو دفعا ڳالهائي آ ائين چوندو هجي ڪو مسئلو ئي نه هجي ڪو پاڻ ۾ هجو هاڻي پاڻ کي توهان کي جواب هجي ڪڏهن ڀلا تان جواب هجي ها ها تون ڇا ڪرين نه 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 هڪ نه ويندو هجي ها ها سائين ها ها جيڪو ڳالهائي منهنجي سامهون ڳالهائيندو هجي ها ها بس هينئر هينئر پو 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 ڀلي فون ڪر پو ها ها ان ووٽ جي چڪر ۾ صبح سان سائين در ئي نه کوليندي هجي سچ ۾ ڏسان ڪهڙو هجي ڏسان ها ٺيڪ هجي مان ڳالهايان ٺيڪ هجي سائين ٺيڪ هجي ها ها ماشاءالله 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 ٻيڙا پار ٻيڙا پار نه نه انشاءالله ڳائي وڄائي کٽيندو هجي ٺيڪ هجي وڏي وڏي مهرباني کٽي وڏي مهرباني هجي ڇا ٿيو هجي هي توکي نوٽ ڏنا هجن اي نوٽ کي مونکي اصل ڀريون ٻڌي مٿي سان رکيا هڪ تو هاڻي منا ڳالهه ڪري وري پنهنجي جاناني جي ان سان گلا ڪري محلي ماڻهو سان اهو اهو موبلل پنهنجي نه ادا ته ان مهل رابطو هجي ته ڪهڙا ماڻهو آيا هجن انهن کي چوندو هجي انهن سان ڳالهائيندو هجي ان لاء اهو فون هاڻي اڳي ته نه ڏنو هجن موبائل ها ورڪ لاء ڏنو هجن ته ٿوري گهڻي پنهنجو مطلب پوي پوء سڀ ڪجهه ڏيندا هجن ها نه نه ائين پاڙ فون تي تون فون ڪال ان جو مطلب هجي نه فون ڪال هجي وٺندو هن تي نه هجي. وٺندو هجي ها فون پر مان اهو تو کي ڪون ڪرڻ ڏيندي هجان. هلو. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ٿا. ادا پير وسڻ کان نظر مجيداڻو. ادا ڇا حال هجي خوش هجين. گاون خوش آهيو خير آ طبيعت ڪيئن آ. ها ادا خير خير لڳو پيو هجي بس ووٽ ووٽ لڳو پيو هجي گهر وڃون گهٽي وڃون ٻاهر وڃون. اهو صحيح ٿا چئو ناليون واليون پٽرائي ڇڏيندا رستا پٽرائي ڇڏيندا اهو صحيح ٿا چئو توهان. ها بس اسان ته وڏيون پڳون پرايون هجن ڀائو ووٽ ٻيو ٻيو خير پاڻ ڏسو. راڌا خوش آ. راڌا ته جھڙو اليڪشن ۾ هن کي جھڙو مون هارايو هجي صفا ٻچڙي پئي هجي گهر ۾. پڇيس ماس راڌا کان پڇي چيو سيٽ وٺندين يا. نه بهي ته چڙي پئي بس. ادا ڀائو اسان جي ڪاوڙ حق جي هجي ڪي نه هجي. جي. ها هو هو توکي ٻڌائي ويچارو. ها پوء. اڇا. هيلو. ها ادا ها جي جي. ٻيو خير آ گامڻ. ها ادا ٻيو خير تان خوش هجو سڀاڻي ڪهڙو علائقو هجي تنهنجو قرب هجن ٿورو ان کي ادي کي چئو ها ٿورو ڏاڍا ڳالهائيندو هجي يار آواز ٿورو پوء سڀني کي سلام ڏيندو هجي. هيڏانهن ايندو هجي، هيڏانهن منهنجي ڳالهه ٻڌندو هجي. ها گهر ۾ هجان ڪهڙو وڻ تي بيٺو هجان ڪو نه وڃان. ٺريل مغز سان منهنجي ڳالهه ٻڌندو هجي. منهنجو هر وقت ٺريل هجي مغز. اڳي اڳي ڪڏهن توکي موبائل ڏنو هجين. تون هاڻي ڀلا ڇو ان ڳالهه کي به. چانهه جي ڪڏهن توکي پيالي هوٽل تي پياري هجين. نه پر هڪڙي فون هجي. ٻڌائيندو هجي. ڪوئٽا مان ڪال هجي هڪڙي ڪوئٽا کان. ها ڀلي ڀلي. ۽ اهو به چوندي هجي ڪنهن ڪائونسلر يا چيئرمين جي فون هجي. اهو ڪري ته پوء مان ٻڌائيندي هجان. هلو. هلو سلام عليڪم. وعليڪم سلام سردار صاحب خوش هجين. شڪر آ شڪر آ الله جو ڀا تون ٻڌاء تون خوش هجين. ابا خير ڪهڙا خوش هجون گهر ۾ بس ڏسين جناني جو اصل واڪو پوندو هجي واڪو. الائي ڀا خبر ناهي زنانين کي الائي ڇا ٿي ويو آ خالي وڙهديون خالي وڙهديون. ها ڀا گهر ۾ جهڙو ڀائو تون منهنجي ڳالهه ٻڌ مان ٻڌندي هجان تون منهنجي گلا نه ڪندو هجين. نه ڌي نه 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 مان تنهنجي ڪيئن گلا ڪندو هجان تون ته منهنجي ڀيڻ هجين نه. سچو سچ چوندو هجان چوندو هجي سردار سچ چوندو هجان. ڀائو ٻڌندو هجي ان ان اليڪشن مان ان ووٽن مان اسان کي ڪجهه مليو هجي. نه نه ڪجهه به نه مليو هجي ڪير به نه ڏيندو هجي. هاڻي سردار اها وري تون هاڻي وري ويهي جنانن سان ڪچهريون ڪر. سڀني کي خبر هجي. سردار به اودا رامڻ. جي جي ڪران. واهه اڄڪلهه توکي خبر آ زنانين جي بادشاهي ڏاڍي تيز ٿي چلي بابا. بس پوء هاڻ پوء معنيٰ تنهنجي مرضي هجي جيڪو راڌل چوي بس ها ڪندا ويندا هجون. ها ته پوء صحيح چوندي هجان نه. بابا هاڻي ادي جو چئي ٿئي ته بابا صحيح چئي ٿئي نه بابا. هاڻي ڏس ڀائو هاڻي ڪيڏي مهانگائي ٿي گئي هجي هاڻي غريب ماڻهو ويچارو ماني کائڻ جي لاء به حاضرت هجي. هاڻي مري ٿو غريب ويچارو هاڻي مري ٿو هاڻي مري ٿو غريب ويچارو. ها. دادا توڏي ته خير هجي نه. ها شڪر آ الله جو ڀا تون ٻڌا توڏي خير آ ادي ڏي خير آ. ابا ڀائو اسان جو خير هجي پر منهنجو جهيڙو ان ڳالهه تي هجي ڪي ووٽ اسان ڏيندا هجون پر اهي اسان جو خيال لازمي ڪندا هجن. نه ڪاٿي خيال ڪندا آهن ڪو خيال نه آهن ڪندا ڪو گانو ٻڌاء صوفيانو ڪلام. ڀائو اسان جا ٻار ٻير تي چڙهي گيا هجن ڪهڙو اسان جو خيال ڪيو هجين. هو چئي ڪلام ٻڌائيندا هجو تون به بس. اسان ڪلام ٻڌايون توکي ڀلي ٻڌايون پر اسان مسئلا پنهنجا سوچي سمجهي ڪيون. هو سردار. جي جي. بلوچستان ۾ مينهن پيو هجي ڏاڍو هيڏانهن ڀلا به توڏي بچاء ته ٿيو هجي. نه با نه مان ڏي نه ٽايو مان ڏي ٿيو نه ٿيو هجي با ٻئي پاسي ڏي ٿيو هجي پر ڪوٽي جو موسم ڏاڍو سٺو موسم آ با. هئي هئي روز چوين موسم سٺو آ منهنجي دل به ڪڙ ڪڙ ڪندي هجي ته ڪوئٽي وڃان. ايمانداري اهڙو موسم آ ٺڍو موسم آ واهي خالي هڪڙو گانو پيش ڪرو مانجي ممدڙي جي لاء ته غلام حسين جي لاء واه. واه واه دادا اهڙو موسم ڀلو هجي نه معنيٰ. الله اهڙو موسم آ جو واه واه. هئي راڌل ۽ مان هي ڪوئٽا جي وادين ۾ معنيٰ فلم جو گانو ڀريندا هجون هائي. هاڻي وري فلم اليڪشن مان ته پهرين جند سنائيندا هجي. پوء وري فلم جي ڳالهه ڪرين. پوء اليڪشن جي ڳالهه ڪريان اڄ ڪم انهن کي تون ڳالهه کي ڇڏي ڏيندي هجين. نه نه مان اهو نه سنيندي نه هجان. مون پاڻ چيو هجي. ها چيو هجي. مان هڪڙي هڪڙي فون ڪال هجي وٺندو هلو. هلو. جي جي ادا ڪير ڪهڙي شهر کان. ادا غلام سرور لاکو گلشن نديم ڪراچي کان. ادا ڇا حال هجي خوش هجين چڱو ڀلو. الحمدلله دعا رحم الله جو توهان ٻڌايو. مان بلڪل خير ٺيڪ گهر ۾ مڙئي ٿورو پٽڪو لهندو هجي باقي خير هجي. ها هائو بس هائو پوئين هفتي ۾ اسان پي غلام حسين فنائي جو ذڪر ڪيو. هائو تو اڄ مان ان جو ڪلام توهان کي ٻڌائيندس. ها ها ٻڌائيندو هجي ٻڌائيندو هجي. ٻڌايان؟ ها ها ٻڌائيندو هجي. ٻڌائيندو هجي ڀائو. گهڻو ئي هوريان هر هر اوهان جي پيش آياسين اوهان به شوخ چشمي ڪئي اسان ۾ به سهڻ ڪونهي اسان جي يار ياريء جو اوهان وٽ ڪو قدر ڪونهي. اهو ئي ته مان به چوندي هجان. ها ها جي جي. فنائي ماٺ ڪر هاڻي مٿو مارڻ اجايو آ اسان جي شهر ۾ شايد اڃا اهڙو ذڪر ڪونهي اڃا اهڙو اثر ڪونهي. واھ لک صاحب واھ واھ لک. اهي ئي ته مان به چوندي هجان ته قدر نه هجي قدر ڪندا هجو. او او اسان جي يار ياريء ۾ هاء هاء اوهان وٽ ڪو قدر ڪونهي. اوئي اوئي انهن کي چوندو هجي انهن کي چوندو هجي. ڪنهن کي؟ او يار توهان جي ووٽن ڏيڻ ۾ اسان جو قدر نه ٿيو هجي اهو ڪلام اهي ٺاهيندا هجو. ها بي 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 هاڻي ٻڌاء. ابا هيل ته اهڙو اهڙو جيڪي چڱا مڙس هجن انهن به اهڙو ڳالهايو هجي جو هاڻي مايون به وڙهنديون هجن ته اهي ڳالهائيندا ڪهڙا لفظ هجن تڏهن جي هي به ڇتي ٿيو بيٺي هجي راڌل به حق تي هجان. ها سو اهي صاحبن جيڪي تقريرون ڪيون هجن اليڪشن ۾ انهن ته هڻي اسان جي پٽڪي ۾ به هٿ وجهرائي ڇڏيو هجي. اهي تقريرون ڪندا هجن ان کان پوء وري جيڪو هجي اسان کي ڏسندا ئي نه هجن اي سن ۾ ستا پيا سو هجن. هاڻي خبرن جو ٽيم ٿي ويو هجي سڄو موسم جو دنيا جو مهانگائي جو اليڪشن جو اهو سڄو حال احوال ته ان اڄ خبرن ۾ هجي ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا تائين اسان ڪچهريون ڪيون. کنڊون ماکيون مصريون جي کڻي اچجن کوڙ. مٺايون سڀ ملڪ جون جي ڪٺيون ڪجن ڪروڙ. ته به مٽ مٺيء جو نه ٿين اها جانيء سندي جوڙ. ڪئي طالب مولا توڙ ڳولي انهي ڳالهه جي. ڪاوڙ ملال طعنا تڪرار ايندي ويندي. ڪاوڙ ملال طعنا تڪرار ايندي ويندي. ايڏا نه ڪر اسان تي آزار ايندي ويندي. ڪاوڙ ملال طعنا تڪرار ايندي ويندي. ڪاوڙ ملال طعنا تڪرار ايندي ويندي. روز تنهنجون راهون نڪريو سڄڻ نهاريان. روز تنهنجون راهون نڪريو سڄڻ نهاريان. هٽ هٽ چوين هميشه هر وار ايندي ويندي. هٽ هٽ چوين هميشه هر وار ايندي ويندي. ايڏا نه ڪر اسان تي آزار ايندي ويندي. ڪاوڙ ملال طعنا تڪرار ايندي ويندي. ڪاوڙ ملال طعنا تڪرار ايندي ويندي. دانهون ڪريان ته دڙڪا، منتون ڪريان ته ماڻا. دانهون ڪريان ته دڙڪا، منتون ڪريان ته ماڻا. اهڙو نه بي وفا ٿي بيزار ايندي ويندي. اهڙو نه بي وفا ٿي بيزار ايندي ويندي. ايڏا ڪاوڙ ملال طعنا تڪرار ايندي ويندي. محبوب مرتضيٰ کي نظر ڪرم ٿي گهرجي. محبوب مرتضيٰ کي نظر ڪرم ٿي گهرجي. ڪڏهن کلي ڪريو ڪا کيڪار ايندي ويندي. ڪڏهن کلي ڪريو ڪا کيڪار ايندي ويندي. ايڏا نه ڪر اسان تي آزار ايندي ويندي. ڪاوڙ ملال طعنا تڪرار ايندي ويندي. ڪاوڙ ملال طعنا تڪرار ايندي ويندي. ڪڏهن ڪڏهن ڪو ماڻهو کلي کيڪار ڪري ايندي ويندي طعنا مهڻا جي فون تي ڳالهائون ته پوء آزار جي اليڪشن ۾ ڀلا ڪا. ڪنهن ڪم جي ڳالهه تي ڳالهائين ته مون کي به ڏک نه ٿيندو هجي. هاڻي ٻاهرلي ماڻهو جي ڪري پنهنجي گهر ۾ ڀنڻ وجهين. اهو ڀنڻ وڌو هجي. ٻيو ڇا هجي. هڪڙو ته سڄي رات گهر کان گم هجين. گهر کان گم ڪو اصل ٻئي پاسي ڪونه ويو هجان، ڪنهن ملڪ ڪونه ويو هجان. ماڻهو وڃن ڪڏهن ڪمائڻ، گهر ۾ ويٺي هجي، گهر پنهنجو هجي، توکي ڪهڙو فڪر هجي؟ فڪر هجي؟ ها ها ڇو نه هجي، فڪر نه هجي. هڪڙو ئي رامڻ هجي، اهو به سڄي رات گهر ۾ نه هجي، پوء فڪر نه هجي ته ڇا ڪندي هجان؟ هونء ته چئين ته گهر ۾ ويهي گهر جون اهي ڪرسيون ڀڃي گهر ۾ ويهي هاڻي تنگ ٻاهر. فون ڪال هجي فون ڪال هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. رامو ڀائو مان گمبٽ کان محمد هاشم شيخ. ادا ڇا حال هجي خوش هجين چڱو ڀلو. خير خير توهان جون دعائون الله جا احسان توهان خوش آهيو. دعا دعا فرسٽ ڪلاس توهان ٻڌائيندا هجو خير لڳو پيو هجي. خير خير ادي ادي راڌا به خوش آ. بلڪل خوش هجان ادا توهان ڪيئن هجو خوش هجو چاڪ چڱا ڀلا هجو. ادي توهان جون دعائون هر وقت الله جا احسان توهان دعا ڪيو الله سائين خوش رکي توهان کي به اسان کي به. ها وڏي مهرباني اسان جون دعائون هميشه اوهان سان گڏ هجن. ها ادي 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 رات ادي رات راڌا جيڪو چئي ٿي نه اليڪشن وارا ڪجهه ڪون ٿا ڏين اها صحيح ٿي ڳالهه ڪري رامو. ادا هاڻي صحيح ها صحيح پر هاڻي دنيا ۾ اٿڻو ويهڻو به ته هجي هاڻي ڪنهن کي سڪو جواب ڏيندا هجون ته هاڻي هو چوندا هجن ته ادا هاڻي منهن ڦيري ويا هجن. تون ڀلا رامو پيسا ورتا آهن ڇا انهن جي باري ۾ جو چوين ٿو. ها ها اهي ئي ورتا هجن تنهن جي ڪري ته انهن جي معنيٰ فيور ڪري. نه ادا نور ڀٽاري رپيو حرام هجي. ها ها سچ پڇي. ڪٿي وري اليڪشن کان پوء سڀ پنهنجن گهرن ۾ سڪ لڳا پيا آهن. ابا صبح ئي هجي پر هاڻي لڙي چوندا هجن يار در تي اچي ان کي ماڻهو ڪهڙو. جا ٻار ٻير تي چڙهي گيا هجن ڪهڙا هنن کي ووٽ ڏيندا هجون. ها صحيح صحيح ادي صحيح. ها. ادي خوش ويٺا آهيو ني. ها با خير خير اليڪشن ٻين جي جهيڙو رامڻ جي گهر ۾. حق جو هجي. ها بس بس اها ڳالهه هجي. سڀني کي سلام ڏئي سڏيندا هجو ۽ تون به سڀني کي چوندو هجين ووٽ ڀلي ڏيندا هجو پر سوچي سمجهي ڳالهائي ٻولهائي ان کان پوء ڏيندو هجي ماڻهو. تو ڳالهايو هجي. ها ها سڀن کي چيو هجي. ڇا چيو هجي؟ چيو هجي معنيٰ بابا جيڪو چڱو هجي ان سان وهندا هجو جيڪو چڱو هجي. وري وهندا هجو. معنيٰ مثال پوء هاڻي. معنيٰ اهو نه چيو هجي ڀائو اسان توهان جي هر واري توهان جي فيور ڪرون توهان جي ورڪ ڪرون توهان کي ووٽ وٺي ڏيندا هجون، اوهان به ڪجهه ماڻهن ڏي ڏسندا هجو. اهو ته چئو هجي، اهو ته چئو هجي، مڙئي ويڙهي آيو هجي. مسئلا لڳا پيا هجن. هڪڙو فون ڪال هجي، هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان؟ زمان سهتو پيو ڳالهايان نواب ولي محمد کان بوهه جو مزدور آهيان مان. ابا ڇا حال هجي، خوش هجي چڱو ڀلو. الله جا ڪرم آهن توهان خوش آهيو طبيعت ٺيڪ آ ادي راڌا به خوش آ. ها خير خير. خوش ادا توهان ڪيئن هجو خوش چاڪ چڱا ڀلا هجو. اسان جو نياپو نواب ولي محمد پڄي ويو هجي ڇا؟ جي. اسان جي ڳالهه نواب ولي محمد پڄي وئي هجي. نواب ولي محمد ۾ توهان مشهور ٿي ويا آهيو ڏاڍا، توهان پاڻ ۾ جهيڙو ٿا ڪيو، ڏاڍو سٺو ڪونه ٿا ڪيو، توهان پاڻ ۾ ٺهي وڃو. ها اهو اليڪشن ۽ ووٽ اهي ڏسي ڏسي هاڻي محبل ته هاڻي گهرن ۾ به ائين ٿي ويو هجي. پر توهان پاڻ ۾ جهيڙو نه ڪيو گهٽ ۾ گهٽ. بس اسان جو ته ڀائو تون بري. اليڪشن جي لاء ڇا چوندو هجين؟ جي. سڀاڻ ووٽ اليڪشن جي ڏين. باري ۾ ڇا چوندا هجو؟ اسان ووٽ ڪونه ڏينداسين ڳالهه آ سڌي. نه هوا ووٽ ڏيڻو هجي ائين ها ڪي ڏسو ڪندو ته هجي. سهي سڀ توهان مون سان گڏ ٿيندا نه نه هجو. مان ادي راڌا جو پاسو کڻان ٿو مان ووٽ ڪونه ڏيندس. نه نه ووٽ ڏيڻو هجي ووٽ ڪنهن کي به ڏيو دلي مٽ تي سائيڪل تي جهرڪي تي جنهن کي وڻي ڏيندا هجو. ووٽ ڏيڻو هجي ضرور. ماڻهن جا ٻار بک تي ويٺا هجن، گاڏين ۾ پيٽرول نه هجن، ماڻهن گاڏيون کپائي ڇڏيون هجن، ماڻهن گاڏيون ساڙي ڇڏيون هجن، اڃا ووٽ ڏيندا هجون. او مٺي او مٺي، هر ماڻهو لئه جي چڪر ۾ هجي، پوء انهي به گهڻو پنهنجو نسقان ڪيو هجي. هاڻي ٻڌندي هجي، هاڻي ٻڌندي هجي. نسقان ڪنهن جو ٿئي؟ مون کي سائيڪل وٺڻ جي طاقت نه هجي، وٺندو هجان ڪار، پوء ظاهر آ ٿيندو هجي آزار. ڇو آزار ٿيندو هجي؟ مهانگائي ته گهٽ ٿيندي هجي نه. فصل. جيڪو پيٽرول 55، 60 تائين پهتل اهو وڃي پهتو هجي 275. هت مون کان به مٿي چڙهي ويو هجي هاڻي. 275. ها ها انهي کان به اڃا ٽپندو هجي. ٿورو بيهندي هجي. اهو ٽپندو هجي ته پوء اسان به گهٽ نه ڪندا هجون. ها هڪڙو ڪلام هجي هلائيندا هجون سو جيئن راڌل رڙيون ڪري ته اهو فقيرن جو ڪلام هجي او غريبن جو گور توکي لازم ڪرڻو پوندو هجي. لازم ڪرڻو ته پوء سمجهندا هجو. مان ڪهڙو اليڪشن بيٺو آهيان مون کي لٺون کڻي اهو ڏيکاريو. ڪلام ٻڌو ان کان پوء اسان واپس اچون اڃا توهان سان ڪچهريون ڪيون. تنهنجي ته هروڀرو هنبوسي لڳي. ها ها پوء صحيح تون ته هو پئي ڪرين جيئن هو اسڪول ۾ ٻارڙا ڪندا هجن جيڪي اهي هو هن جا جيڪا ٻول هجن نه لايو لايو ميندي منهنجي راڻ لکي نه ڪري مان توکي ميندي لڳائڻ جي ڪران. ٺلها هٿ پيا لڳن مون چيو ميندي ڪاڏي وئي اڏامي وئي هجي الاء ڇا. ان تي مان اداڪاري ڪئي هجي. ها ها اهو ته ٻار اهڙي ڪن اداڪاري اسڪول ۾. ٻار ڪندا هجن. ها ها اسڪول ۾. تون ته ڪري ڏيکاريندو هجين. ها ها اسڪول ۾ اسڪول ۾ ٻار ائين ڪن پوء مون به ائين ڪيو هجي نه منهن تي ڇا پاتو هجي باقي موڙ پاتا هجن. تون ته بس خوش ٿي ته هاڻي اهو لاڏو منهنجي لاء ڳائبو هجي. الا. ٻيو. اهو ائين نه هجي. ائين ڪيئن هجي؟ ها. جتي جتي شاديون هجن، خوشيون هجن، اهو انهن جي لاء هجي. هي ته به هن گهر ۾ به خوشي ٿي سگهندي هجي. رات وري جيڪو هجي نه اهي اسان جا پنهنجا منا جيڪي هجن مٽ مائٽ هجن ان نياڻي جي رات اها مڱڻي ۽ ان کان علاوه اهو ونهه ٿيو هجي مان وري اهو لاڏو ان جي لاء ڳائيندي هجان. ندا نالو هجي. ها پوء مهنديون ته مون کي هڻندي هجين. اهو مڙئي اداڪاري ڪئي هجي. هل اداڪاري. باقي ڳايو ان جي لاء هجي. اداڪاري حقيقت ۾ هجي ڇو ۽ فون ڪال هجي هلو. اسلام عليڪم رامو ڀاء. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ٿو منهنجو. سائين امان الله شهر ڳالهايان ٿو رونتي جو ڪچو گهوٽڪي ضلعو ڀاء. اوا ڇا حال هجي وا رونتي ڪچي وارا خوش هجي چڱو ڀلو بهارون. خير خيريت سائين الله جا احسان اليڪشن جون ڀا تياريون لڳيون پيون آهن. ها زور شور سان معنيٰ توڏي به اليڪشن جي تياري هجي نه ڀا. انشاء الله ائين ئي ٿيندو. اسان سائين توهان کي ٻڌايون ته اسان پنهنجي ڏينداسين راشد محمود سومري کي ووٽ. اب هاڻ اها دل جي ڳالهه دل ۾ رکندا هجو. نه سائين اسان ڪنهن کان ڊڄڻ وارا نه هون نه ڊڄنداسين. ها ڀائو بس. ڀلا اهو ووٽ تون ڪنهن کي ڏيندو ڀائي اها ڳالهه ڪئي هجيس بس. نه مان هن کان پڇان نه. وعدا. ها ڀيڻ راشد محمود سومري کي ڀيڻ راشد محمود سومري کي. ڀائو نه ڏيندو هجي منهنجي صلاح اها هجي نه ڏيندو هجي. نه نه ائين ڪيئن ووٽ امانت هجي ادا ووٽ امانت هجي ڏيڻو هجي. اها امانت هجي باقي اسان جا ڏک اسان جا درد. ها اهو درد دل جو. هڪڙي مون کي به خبر پئي هجي. هو جيڪو ويو هجي ورڪ ڪندو هجي مينهن اسٽين تي بيهي ڳالهائين ماڻهن ڪهڙيون گاريون ڏنيون هجنئي. تون ان ڳالهه کي ڇڏيندي هجي، اهي اهي ڳالهيون ڇڏيندي هجي، فون ڪال هجي. اهي ڇڏيندي هجان. هلو. هلو السلام عليڪم نمستي. وعليڪم السلام نمستي ادا حيدر ڀٽي ڇا حال هجي؟ الحمدلله خير هجي ادا مان به اليڪشن ۾ کڙو هجان. ها ادا. هلو. ها ها ڏيندو هجي حال احوال. مان چيو مان به اليڪشن ۾ بيٺو هجان مان چيو بابا باگڙي اتحاد زنده باد باگڙي اتحاد زنده باد هم مان به کڙو هجان ووٽن ۾ مونکي ووٽ ڏيندا نه ڏيندا. تون پاڻ پنهنجو ويلو مس کائيندو هجين تون وري ووٽ ۾ به ٻين کي آزار ۾ وجهندو هجين. بيٺو هجي. مان بيٺو هجان مان ووٽن ۾ مان باغ جو سيٽو کنيو هجان مان فائدو پيو هجي نه مون کان هاڻي مان ووٽن ۾ بيٺو هجان. تون بيٺو. ڀائو توکي اسان ووٽ ڏئي چاڙهائيندا هجون پر جيڪڏهن ڪم نه ڪيا هجين پوء سمجهندو هجين. نه ڪم ڪندو هجان مان بابا ڪم ڪندو هجان توهان جو ڇان جو ٽيڪس ختم ڪندو هجان گدرن جو ٽيڪس ختم ڪندو هجان. ٽيڪس روز لڳ تنهنجو ٽيڪس سان ٽيڪس تنهنجو ان علائقي ۾ سڄو ڏينهن دڪانن تان انهن تان وٺندا هجن ٽيڪس ۽ تون وري ختم ڪرائيندو هجين گاڏي واري کان ريڙهي واري کان انهن سڀني کان وٺ ها مان چڙهي ايندس نه هوٽل ۾ چڙهي ايندس پوء مان باگڙي تاج زنده آباد ڪري نعرا هڻندس ۽ سڀني باگڙين کي گڏ ڪري انهن جا مسئلا ٻڌندم. ها ها تون مسئلا باگڙين جا ٻڌي ڇڏ تون زماني جي ڪندو هجي اهو ذات پات وارو ووٽ اسان ڪونه منون. ها باقي اهي مني. ها ها حيدر ويو هجي هليو ويو هجي ها هاڻي اهو ٻڌائيندو هجي اهو اسٽينڊ تي بيٺو هجي ۽ تقرير ڪندو هجي ڪهڙيون ماڻهن گاريون ڏنيون هجنئي. ها تون ڇڏ هاڻي اهي لفظ هجن جيڪي ڳالهائين. نه نه ٻڌائيندو هجي نه اهي. اهي آيا هجن ڏاڙهيء ڪوڙيا. ها تو ووٽ وٺندا هجن اهڙي جنانين جيڪو لفظ ڳالهايا هجن مون کي خبر هجي. ها پوء هنن پوء جيڪي وڏا هجن انهن به جيڪي لفظ ڳالهايا هجن وري پوء اهي به ٻڌندي هجي. اهي لفظ خبر هجنئي. ها انهن اهڙا لفظ هيل ته انهي تي ته جهڙو مقابلي ۾ لفظ ڳالهايا هجن ته معنيٰ ڪنهن جو. مردن جي لاء ڪو ويل نه هجي، ويل ۾ ته جنانيون هجن ويچاريون. جنانيون ڪهڙيون ويل ۾ هجن، انهن کي ماڻهو گاڏي تي کڻي. ڪيئن به ڪنديون هجن ويچاريون، پنهنجي ٻچن کي بکيو سمهڻ نه ڏينديون هجن. ها هڪڙو گانو هلائي ڇڏون. هاڻي هڪڙو گانو هلي اهو ڏسو تهان جلال چانڊيي صاحب جو ڪلام هجي. او نٿي ننڊ اچي تنهنجي فڪر ۾ ڏئي باهه ويو وان جگر ۾. اهو ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون ته اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. ڇا بيٺ سوچين هجين تون ڪهڙو اصل هيڏا ماڻهو ۾ اليڪشن پئي ٿئي هاڻي ٽي وي ڏسندي هجي تون. مان اهو سوچان نڪ جا ڏاڍا هجو. ها نڪ جا ڏاڍا هجو. تون مون کي وري ڇا هجو مان اڪيلو هجان ته ٻيو ڪهڙو. اڙي جيڏي مهل تقرير ڪيو ته ڪهڙيون ماڻهو گاريون ڏيندا هجن اهو ته ٻڌائيندا هجو نه. انهي ۾ هاڻي ڪهڙي ماڻهو. نه نه اهو ته ٻڌائيندو هجي نه. هاڻي ماڻهو نه هي پٽڪا ٻڌي چڱا مڙس ٿي ويندا هجو ڪهڙا ماڻهو لفظ ڳالهائيندا هجن اهي. ماڻهو کي هاڻي ڪو هڪڙو ٻئي جي چوڻ تي لڳي ڳالهائيندو هجي ته پوء. ٻئي جي چوڻ تي نه ڳالهائيندا هجن ماڻهن جو پنهنجو اثر نه ڏٺو هجي. ها ڀاء ڀاء سان سياست ڪندو هجي، سوٽ ماسات سان ڪندو هجي، هو هن کي چوريندو هجي، هو هن کي چوريندو هجي ته تون ڪندو هجين ها. پنهنجا افعال نه ٻڌائيندا هجو باقي رڳو هو هن کي چوري، هو هن کي چوري، باقي لڇڻن تي نه ويندا هجو. هن ۾ لڇڻن جي ڪهڙي ڳالهه هجي. اڄ تون بيهندو هجين اليڪشن ۾ رامڻ. اهڙو تو سان مان اثر ڪندي هجان ياد ڪندو هجين. مان بيهندو هجان ته پوء وري سڀني جو ڀلو به ٿيندو هجي. ڀلو ٿيندو هجي. ها. سڄو ڏينهن بس اهو پٽڪي ٻڌي پئي هجي رڳو هتلا مارو هتلا مارو. ماڻهن جا ڪم ڪري ڏئي ڇڏيندو هجان هالا. ڪهڙا ڪم ڪندو هجين. اس جو اس پگهر وهي ڀلي بيٺا هجون ماڻهن سان اٿڻ ويهڻ مرڻ جڙڻ اهو ٿورو ئي ته وري پوء 5 سال لڪي ويندو هجان مامن جو. هاڻي ڏس سچي ڳالهه ڪئي هجي فون ڪال هجي فون ڪال هجي. ڀلي ڀلي. هلو. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان؟ ادا ڪنڌڪوٽ کان ڳالهايان ٿو ميان داد. ادا ڪهڙي شهر کان؟ ڪنڌڪوٽ کان. ادا ڇا حال هجي ڪنڌڪوٽ وارا خوش هجين. خير آ خوش آ. دعا دعا لڳي پئي هجي توڏي خير لڳو پيو هجي. ها خير ڏسو پيا تون ته مان سان نٿو ڳالهائين مان تنهنجو پروگرام ڏسان تون مان سان نٿو ڳالهائين. ته مان ته توسان ڳالهائيندو هجان يار. تون ڪونه ڳالهائيندو هجين تون پڇندو آهين تون مان سان ڪيئن ڪرين ٿو. اي مان ڳالهائيندو هجان رامو باگڙي. اهو رامو جو روح ڳالهائي. اهي اهي توهان پاڻ ۾ هالي جهيڙو ڪندا پيا آهيو توهان. بس هاڻي يار بس رکو هنن کي اهو نظر اچي. دنيا وڃي چنڊ تي پهتي هجي ادا ڪنڌڪوٽ وارا تون اڃا ان ڳالهه تي اٽڪيو اسان سان بيٺو هجين وڏي مهرباني هجي هو چئي. هن کي اهو زمانو نظر ئي نه ايندو هجي. اڃا ان ويچاري کي اهڙو ڪو سادڙو هجي واڙي منهنجا ادا سادڙا وا سادڙا رهي رهي هاڻي پنهنجو حسر به اهڙو ڪيو هجيو. هاڻي ماڻهو کي هوشيار ٿيڻ کپندو هجي. توکي ذرا ڳالهايان رامو باغي ڳالهايو ڪير ڳالهائي ٻڌائيندي هجين. پوء به وري ڇا چوي. هاڻي مون جهڙو ڪو ٻيو آواز هجي ڇا؟ راڌل جو آواز مون جهڙو هجي. اهو ڇا چوين. مون جهڙو آواز هجي ڇا تنهنجو. هاڻي هاڻي اهي مسخريون نه ڪندو هجين. هڪ فون ڪال هجي وري هلو. هلو. سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان با. سائين مان ڳالهايان ٿو مصري ٻڌ ڳالهايان ٿو ڳوٺ فتح آباد عمراڻي کان نصير آباد. نصير آباد معنيٰ ذري گهٽ اهو بلوچستان واري سائيڊ. جي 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 جي. ها ها ٻيو خير هجي خوش هجين. خير سائين دعا آهي راما مهرباني ڪري اسان کي سائين جيئو شاهه جو ڪلام ٻڌايو هلايو ٿي نه گهرون. اڳارو هاڻي ته هلايو هجي غريبن جو گور توکي لازم ڪرڻو هجي. ها گوري سائين اسان کي ٻيهر به ڪلام ٻڌايو ٻيا سائين جا. هاڻي وري ايڏانهن اچان سائين چجل سائين جي درگاهه تي اتي فقير فقرا ڳائيندو هجي وري اهو ريل ڀري اچان وري پوء توهان کي ڏيکاريندو هجان ضرور سو اها ڳالهه هجي ڪلهه وري رادل هڪڙي ڏک واري ڳالهه هجي هاڻي ماڻهو به اهڙي سياست ڪني جن کي خبر به نه هجي ته ڪٿي به ڳالهائي. هاڻي سياسي ڳالهه تي آيو هجي نه. نه نه ٻئي جي چوڻ تي ماڻهو دنيا جي سامهون ڳالهائي ان کي خبر هجڻ کپي ته مان ڳالهائيندو ڇا هجان. اها ته لازمي هجي. ها هڪڙي فون ڪال هجي هلو. السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ٽنڊو ڄام کان وريام ٿو ڳالهايان ادا ڪهڙا حال آهن. ادا خوش هجي وريام ٻيو خير هجي چڱو ڀلو هجي. دفعا پهرين دفعا تنهنجي اداڪاري اسان کي ڏاڍي پسند اچي پئي ڪافي وقت کان. وڏي مهرباني. ڪيوسين ته رامو کي به ڏسون ڀيڻ راڌا کي به ڏسون. ايڏي عرصي ۾ اڄ ڏٺو هجئي ڇا؟ بس نه ڏسندا رهندا آهيون ڪال اڄ ٽرائي ڪئي سون. ڪال اڄ ها معنيٰ اهو فون اڄ خيال جاڳيو هجي. نمبر نه لڳي. نه. ها نه اهو ميندي وارو جيڪا اداڪاري اسان ڏٺي سي ڀيڻ راڌا جي زبردست اداڪاري لڳي پئي. ها با. بهترين هڪڙو ڪو ٻيو به اهڙو ميندي جو گانو ڪو خوشي وارو گانو ڪو اسان کي ٻڌائيندا. سائين حال هتي اليڪشن جا توهان اهي گانا ٻڌندا هجو سڀاڻي ووٽ هجي. اليڪشن وارا ووٽ وٺي وڃن ٿا وري واپس اچن ئي ڪونه ٿا. هل توهان ڏي به اهو مسئلو هجي ڇا. ٻيو ڇا هجي. ها. بس هتي هر جڳهه تي اهو مسئلو آهي ووٽ ته ڏيندا آهيون ووٽ ته ڏبو. ووٽ ڏيندو ها ووٽ مون به اهو پنهنجي جناني کي چيو ووٽ ڏبو ووٽ ڳائي وڳائي ڏجو هجي پر جي جي توهان واري زناني سائين سخت آهي ڏاڍي. ها سائين مون واري جناني سائين معافي اهڙي سخت هجي ادو چوندو هجي پڇندي هجي. ڀائو مان حق جي ڳالهه ڪران توکي اهو معنيٰ ويل لڳي. نه گلا ڪونهي مون تي چوان پيو سچ سائين ووٽ بابا ووٽ حساب ڪتاب سان ڏبو ائين ڪونه ڏبو. ها اهو سخت هجي چي معنيٰ هيء پنهنجي جاء تي صحيح هجي. ها مان صحيح هجان نه ڀائو سور اسان کي هجن نه ٿا. جي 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 جي. ادا ٻيو خير هجي نه. الله الله ڪري خوش هجو الله ڪري آباد هجو سدائين. قرب وڏي مهرباني. سڀني کي سلام ڏيندو هجي ڀائو. هل ايڏو سڀني کي هينئر اليڪشن ۾ سڀني کي ورڪ ڪرڻي هجي اها ته پوري ٿي. بس تون ته هينئر ئي بس اهو جيڪو ٿي نه تيار ٿيندو هجي. مون به ڪلهه رادلا اهي ڀيٽائي گهر کان پير ٻاهر رکي نه. ها ها. خبر توکي مان هاڻي ڏيندي هجان. اي فون بون ايندي هجي باقي سڀاڻي پاڻ گڏ هلون ووٽ گڏ هلي ڏيندا هجون. مان چيو ووٽ ڏيڻو نه هجي. ووٽ ڏيڻو هجي. ها تون زوري مون کي ووٽ ڏياريندو هجين. ها ڇو مرد ماڻهو هجان منهنجو چوڻ ڪندي هجي. نه مان نه ڏيندي هجان. ووٽ ڏيڻو هجي پر تنهنجي دل هجي جنهن کي وڻئي سو ڏيندي هجين. مان پنهنجي پاڻ کي ووٽ ڏيندي هجان. مان بيهان اليڪشن ۾ پوء ڀلا مون کي ووٽ ڏين. رڳو توکي مان هڪڙي ووٽ جا ٻيو ڪير نه ڏيندو هجي. نه ٻيا سڀ ڳائي وڄائي بيهه. هينئر وري انهي. وري ڪير هجي هتي هتي. هلو. هتي ڳالهائيندو هجي. ها ها سائين بيهه ٻه منٽ هڪڙو منٽ هولڊ ڪجان هولڊ. بيهه ڳالهائيندو هجان نه نه هتي هتي. سائين زناني ٽنگ ۾ کڻي رسو وڌو هجي چوندي گهر کان ٻاهر نڪرندو هجي ته پوء ڏسندي هجي. اهڙو ڪوڙ ڳالهائڻ ٽنگ ۾ رسو وڌو هجي. هو ڪهڙو ڏسندو هجي. هلو. ٻڌايو هجيس. سائين تان ڳالهائيندو هجان. چيو هجي هاڻي هي سمجهندو هجي ته راڌل باگڙياڻي ڪو هاڻي ڳالهه وٺڻ ڪو. هتي بيهندو هجي. بيهه فون. او سائين هولڊ هولڊ هولڊ. ها ها سام ڪٿي ڪٿي ڪون اچي ڪون اچي ها ها ٺيڪ پرڀو ها ها ان کي وٺيو ايندو هجان وٺيو ايندو ها ها وٺيو ايندو هجي وٺيو ايندو ها هيڏي ڳالهائيندو هجي هيڏي ڳالهائيندو هجي ها سائين ها ها ٺيڪ وڏي وڏي مهرباني جي لطيف جي لطيف ڌڻي نگهبان ها ها بس دل وڏي ڪندو هجي کٽڻ وڏي ڪندو هجي ها ها کٽڻ هاراڻ قسمت هجي دل وڏي ڪندو هجي نه نه پاڻ به اهڙو ڳالهايو هجي پاڻ تنهنجي سامهون ها اسٽيشن تي اها اسٽيج ان تي ها نه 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 ماڻهو چڱا هجن چڱو چڱو ماسالا ڪهڙو هجي ماسا ماسالا سي اها ائين ڄاڙي هڻندي هجي گهر ۾ ها ٺيڪ هجي وري ٻاهريان ماڻهو سامهون جي گلا ڪري ته مان ڄاڙي هڻان هو چئي ته ڇا ٿيو هجي ته مائي کي تواري کي نه نه ڇو اسان جي گهر ۾ ٽنگ نه هڻائيندو هجي ساوا مرچ کاڌا هجنس جا اسان جي گهر جي معاملي ۾ ٽنگ نه هڻائيندو هجي ها ها ڪونه ڇو هڻائيندو هجي پوء تون به فون ڪهڙو هجي فون تي ڳالهاء ڏاڙهي ڪوڙيو ڪهڙو هجي هينئر نالا نه کڻ ورڪ جو ٽائيم ختم ٿي ويو هجي مڙي فون جو ٽائيم و اڄ تون مونکي گهر مان ٻاهر نڪري ڏيکاريندو هجي هينئر مڙي فون تي منٿ ميڙ ماڻهن کي ڪن ورڪ جو ٽائيم ختم ٿي هينئر فون تي چوندا هجن ڳوٺ واري کي هن کي فلاڻي کي چئي ڇڏيندو هجين هي چئي ته گهڻا رسڪا موڪليان بي فڪر رهندو هجي. چوندو هجي گهڻا رسڪا موڪليون ڪيترا ماڻهو هجن سوزوڪي هڪڙو به نه هجي. ها نه نه هجن سو پروگرام جو وقت پڄاڻي ته پڄي ويو هجي سو سڀاڻي ووٽ لڳا پيا هجن اسان به ايندا ڪا ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون زندگي رهندي هجي ته سڀاڻي وري نوان رنگ کڻي اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجون. سڏ ۾ سڏ هجي. رام راڌا ۽ مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. ووٽ جيڪو هجي اهو امانت هجي، ڏيڻ کپندو هجي، اها پر دل سوچي تان سمجهي جي ڏيندا دل هجو. تان جي هجي، جنهن کي امين سمجهي ڏئي ڇڏيندا هجو، ان اهو به امين وري اهڙو هجي جيڪو تان جي امانت ۾ خيانت نه ڪندو هجي، جيڏانهن پير هجي. تيڏانهن خير هجي. ڌڻي تان جو نگهبان نگهبان هجي، هجي. حق. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي. اسان کي اجازت ڏيندا هجو. هاڻي هلڻ جي ڪندو هجي. چانهه جو پيالو.